جي ايس ايم قومي محاذ جي چيئرمين بشير خان قريشي گلشن حديد کان ٿورو قافلو وٺي سڪون پهتو آهي. اسان ان کي welcome چئون ٿا. هادي سميع ڄاموٽ ابراهيم حيدري کان قافلو وٺي چڪو آهي. اسان دل جي گهراين سان جي سنڌ قومي محاذ جي چيئرمين محترم بشير خان قريشي کي اسٽيج تي ڀليڪار ٿا چئون. زوردار تاڙين سان سندن استقبال ڪندا. هن ايڪتا جي عيد جي موقعي تي اسان بشير خان قريشي کي ڀليڪار ٿا چئون. سائين بشير خان قريشي صاحب جن کي جي سنڌ قومي محاذ جي چيئرمين کي مان گذارش ڪندم ته اسان جي ايڪتا جي هن عيد جي موقعي تي پنهنجن خيالن جو اظهار ڪن. زوردار تاڙين سان استقبال بشير خان قريشي. ڪيڏو به چاهي دشمن منهنجو، ڊاهي نه سگهندو نقشو سنڌ جو، ڪرندو رهندو رت اسان جو، چوندو رهندو جيئي سنڌ جيئي سنڌ جيئي جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ. منهنجي سنڌ ڌرتي جا. انتهائي احترام ۽ عزت لائق منهنجا بهادر ساٿيو، سنڌ ڌرتي جا وارثو، منهنجون پياريون ڀينرو، مائرو ۽ ننڍڙا وڏڙا هن ٻڌي ۽ ايڪي اتحاد واري هن قومي ڪاڄ ۾ گڏ ٿيندڙ سڀني دوستن کي جيئي سنڌو ديش جيئي سائين جي ايم سيد. هن شاندار تاريخي اتحاد ۽ يڪجهتي ۽ ايڪي جو جيڪو سنڌي قوم سڄي سنڌ جي اندر اظهار ڪيو آهي انهي تي آئون پوري قوم کي ڪي ٽي اين ڪاوش سٿ کي علي قاضي کي مبارڪباد پيش ڪيان ٿو. سنڌ جي سمورن ماروئڙن کي جھانگيئڙن کي سڀني سنڌ جي وارثن کي آئون يقين سان چوان ٿو اڄ اها رهبر سنڌ سائين جي ايم سيد جي فڪر جي فتح آهي جو سنڌ اڄ وري پنهنجي ان اصلي اصلي قومي ثقافت ڏانهن وري موٽ کاڌي آ. اڄ سنڌ سياسي، ثقافتي، اقتصادي طور تي مڪمل طرح سان غلام آهي. اڄ اسان جي ڌرتي جيڪا بي پناهه دولت ڪمائي ٿي پئي، جنهن ڌرتي جي سيني ۾ وڏي مقدار ۾ ڪوئلو آ، گئس آ، پيٽرول آ، ڪوئلو آ، هي درياهه اسان کي پنهنجا، سمونڊ پنهنجا، پر اڄ بدقسمتي سان اسان سنڌي ماڻهن جو پنهنجي ڌرتي تي پنهنجي وسيلن تي ڪو اختيار ڪونهي ڪو ۽ اڄ سنڌ يقينن توهان جي ٻڌي ايڪي اتحاد کي ڏسي اڄ سنڌ جو روح به جرڪي اٿيو هوندو جيئن توهان اڄ ٽوپي ۽ پٽڪن ۾ ۽ هنن ۾ جرڪيو پيا اڄ يقينن اڄ يقينن سنڌ امڙ پنهنجي انهن سڀني پٽن کي ساريندي هوندي جيڪي سنڌ امڙ جي حفاظت جي لاء پنهنجا سر قربان ڪري ويا، ڪن چيو مر ويسون، مر ويسون، مر ويسون پر سنڌ نه ڏيسون. ڪي آخري دم تائين پنهنجي ڌرتي وطن جي ماء جي حفاظت ڪندي پنهنجا سر قربان ڪري ويا. اڄ سنڌ انهن سڀني کي ساري پئي، ڇو ته جيڪا ٻڌي، جيڪو اتحاد، جيڪو محبت جو اڄ سنڌ جي ماڻهن وچن ڪيو آهي، اڄ سڄي سنڌ روڊن تي آ ۽ اها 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 سنڌ اڄ روڊن تي آ جيڪا سنڌ جي ۽ سائين جي ايم سيد جي ۽ انهي جي فڪر جي صحيح پوئلڳ آهي. اڄ اها سنڌ. اڄ اها سنڌ جيڪا پنهنجي سونهن صحيح طرح سان وڃائي ويٺي آ. اڄ هي شهر جيڪي سنڌ جي راڄڌاڻي هوندا هيا اڄ شهر اسان جا ناهن رهيا. اڄ سنڌ يقينن هي اڄ جيڪو ايڪي ۽ ٻڌيء جو ڏهاڙو آهي. ان ڏينهن تي اچو ته سڀ هٿ مٿي ڪري سنڌ ماء سان اهو وچن ڪيون. اهو وچن ڪيون ڌرتي ماء سان. سان ته اي سنڌ! تنهنجي آزادي، تنهنجي خوشحالي، تنهنجي سرسبز ٿيڻ جا اسين سڀ ضامن آهيون، سڀ سنڌ جا حلالي پٽ آهيون، سنڌ امڙ جي حفاظت جي لاء پنهنجا سر به قربان ڪنداسين. اڄ وچن ڪيو، وچن ڪيو سنڌ سان ته اڄ سنڌ تبديلي گهري پئي. اسان سنڌي ماڻهو گهڻو ئي لٽيا ڦريا آهيون. گهڻا ئي ووٽ ڏناسين، اقتدار جي ايوانن تي پهچايوسين، سنڌ جي ماڻهن هميشه انهن ماڻهن کي اقتدار جي زينت بڻايو جن سنڌ وڪي، جن سنڌ کي انتظامي حوالي سان تقسيم ڪيو، جيڪي اڄ ٺٽي جي ساحلي پٽي تان کان کسن پيا، ذوالفقار آباد جي نالي ۾ لکين ماڻهو اتي آباد ڪن ٿا. اڄ اڄ موروثي ملڪيتون ماڻهن جون 80,000 ايڪڙ کان وڌيڪ اتون جي زمين ڌارين جي حوالي ڪئي پئي وڃي. اڄ روزگار جا دروازا اسان جي لاء بند آهن. اڄ ٻوڏ ۽ برسات ۾ منهنجا لکين ماروئڙا، لکين جهانگيئڙا متاثر اڄ به روڊن تي ويهي انصاف جي لاء پاڻ کي پڪارن پيا. اڄ اڄ منهنجا ڪيئي ساٿي. اڄ انهن انهن ڏکوئيندڙ ماڻهن کي سارڻ جو وقت آهي. اڄ اسان جا ڪيترا ساٿي زندانن ۾ بند آهن. اڄ بلوچ گم آهن. اڄ اسان جا سنڌي گم آهن. اڄ سڄي سنڌ جيڪا آهي سا مصيبت ۾ ورتل آهي. اهڙي وقت ۾ سنڌي ماڻهن جيڪو اڄ ايڪي جو ايڪتا جو جيڪو اظهار ڪيو آهي، جيڪو ٻڌي جو اظهار ڪيو آهي، اها ٻڌي اچو ته طاقت ۾ تبديل ڪيون، جيڪا سنڌ جي خوشحالي جي جي ضمانت بڻجي. اڄ هي ڏهاڙو ڄڻ اسان جي لاء عيد جو ڏهاڙو ٿي ويو آهي ۽ اهي سال ڇو ته جيئي سنڌ قومي محاذ جو منشور، جيئي سنڌ قومي محاذ سنڌ جي سياسي، ثقافتي، اقتصادي ۽ جاگرافي آزادي جي لاء جدوجهد ڪري پئي. هي اسان جو ٻيو نمبر نقطو آ. اسان جي ثقافت ايتري ته شاهوڪار آهي جو اڄ کان هزارين سال اڳ موئن جو دڙو انهي شيء جي شاهدي ٿو ڏئي ته جڏهن ماڻهن کي اٿڻ ويهڻ جي تميز نه هئي تڏهن به سنڌ ڪشادن گهرن ۾ رهندي هئي. ڪشادن اڱڻن ۾ رهندي هئي، ڊرينيج سسٽم اسان وٽ هئا، اوتري ئي اسان جي هي اجرڪ، جنهن ۾ ڳاڙهو رنگ انقلاب جو جدوجهد جو رنگ آهي، اڇو رنگ امن جي نشاني آهي، ڇو ته سنڌ، سنڌ جيڪا آهي هڪ خاص پيغام رکي ٿي. امن جو، محبت جو، ترقي بني آدم جو پيغام سنڌ رکندڙ اها ڌرتي آهي جيڪا صوفين جي ڌرتي آهي. سنڌ ڌرتي جي تاريخ شاهد آهي سنڌي ڪڏهن به ڪنهن اٿي پاڙيسري تي حملو نه ڪيو آ. اسان عدم تشدد جا قائل آهيون. عشق سارو اسلام مذهب محبت عين مبارڪ. اسين محبت، امن ۽ پيار جي ڌرتي جا ماڻهو آهيون. اڄ اسان جي ڌرتي تي مذهبي انتها پسندي کي هٿي ڏني ٿي وڃي. اڄ جيڪا دنيا جيڪا دنيا اڄ بارود جي ڍير تي بيٺي آهي، مذهبي انتها پسندي ۽ دهشتگردي سڄي دنيا جو ننڊون حرام ڪري ڇڏيون آهن. آئون انهي دنيا کي ٻڌايان ٿو، سنڌ اها ڀاڳ واري، محبت واري ڌرتي آهي، جتان هميشه امن جا پکي اڏاڻيا آهن ۽ سنڌ سنڌ پوري دنيا کي مذهبي انتها پسندي جو نظرياتي توڙ سنڌ وٽ آ، جنهن وٽ لطيف سائين آ، جنهن چيو ته سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. هي سنڌ پوري عالم جي دعا آهي ۽ پوري عالم جي اندر اتحاد انساني، ترقي بني آدم ۽ خوشحالي جي ضمانت سڀ بڻجي سگهي ٿي. انهي جي لاء سنڌ جا وارثو هاڻي اچو اچو ته پاڻ ۾ ٻڌي ڪيون، ايڪو ڪيون، سنڌ امڙ جا حلالي پٽ ٿي انهي جي حفاظت ڪيون. اڄ سنڌ جو وجود خطري ۾ آهي. آئون انهن کي ٻڌايان ٿو جن جي دماغ ۾ متان اها هوا هجي ته ڪراچي اسان جي آ. اڄ ڪراچي جا هي لکين روڊ، اڄ ڪراچي جا هي سڀئي روڊ، اڄ سنڌ جي طاقت سان ڀريل آهن، اها سنڌ جي هڪڙي جهلڪ آهي. اسان انهن کي ٻڌايون ٿا، جن کي خدا سنڌ جي سرزمين عطا ڪئي آهي، اهي سنڌ جا ڀائر ٿين. آئون خصوصي طور تي اردو آبادي کي چوندس ته اها سنڌ کي پنهنجي ماء سمجهي، سنڌ کي پنهنجا ڀائر سمجهن. ۽ پر جيڪو ماڻهو اڄ ذهن ۾ اها خيال رکي ٿو ته اسان سنڌ کي تقسيم ڪنداسين، آئون انهن کي ٻڌايان ٿو سنڌ کي توهان خواب ۾ به تقسيم نٿا ڪري سگهو، ڇو ته هي لکين ڪونڌر، هي لکين ڪونڌر سنڌ ماء. سنڌ ڌرتي تان پنهنجا سر قربان ڪرڻ جي لاء تيار آهن. آئون خصوصي طور تي ڪراچي جي ماڻهن کي اڄ هن تاريخي موقعي تي اها اپيل ڪندس ڪراچي جي اندر رهندڙ جيڪو به سنڌي آهي ڀلي ڪهڙي به نظريي سان تعلق رکندڙ هجي، ڀلي ڪهڙي به پارٽي سان تعلق رکندڙ هجي، ڀلي ڪهڙي به سوچ سان تعلق رکندڙ هجي پر سنڌي قوم جي حوالي سان، سنڌيت جي حوالي سان هنن کي پنهنجي ٻڌيء جو اظهار ڪرڻو پوندو. پاڻ ۾ ايڪي ۽ اتحاد جو اظهار ڪرڻو پوندو. آئون سنڌ کي، ڪراچي جي رهواسين کي اهو يقين ٿو ڏياريان ته جيئي سنڌ قومي محاذ توهان سان گڏ هوندي. هر ڏک ۾ گڏ هوندي. اچو ته سڀئي ڪراچي سميت ڪراچي کان ڪينجهر تائين، ڪينجهر کان ڪارونجهر تائين، ڪارونجهر کان ڪيٽي بندر تائين، ڪشمور تائين، اٻاوڙي تائين سڀ پنهنجي سنڌ جي حفاظت جو وچن ڪري سنڌ کي سلامت جي لاء جدوجهد ڪريون. آئون اڄ انهن پنهنجي مائرن کي، ڀينرن کي به سلام پيش ٿو ڪيان جيڪي هن ڪاڄ ۾ شريڪ ٿيون آهن. سنڌ جون نياڻيون بختاور هن. سنڌ جون نياڻين سنڌ وطن جي لاء قربانيون ڏنيون آهن. اڄ اسان جي هن قومي ڪاڄ ۾ شريڪ ٿي سنڌ جي ڀائرن کي اهو يقين ڏياريو آ ته سنڌ ۽ وطن جي هن جنگ ۾ سنڌ جي ڀائرن سان ڪونڌرن سان اهي به گڏ هونديون. اسان انهن مائرن کي ڀينرن کي هتي اچڻ تي واڌايون ڏيون ٿا ۽ آئون ڪي ٽي اين جي سڄي سٿ کي واڌايون ڏيان ٿو ته هنن اڄ سنڌ کي جاڳائي وڌو آ. يقينن اها جاڳ اها سجاڳي اسان جي تبديلي جو سبب بڻجي اسان جا مقدر سنوارجي ويندا. يقين ڄاڻو سنڌ جا وارثو توهان جي ٿر جو ڪوئلو ايترو ته قيمتي آهي جيڪڏهن اهو ٿر جي ڪوئلي مئون هي حڪمران بجلي پيدا ڪن ته پوري ڏکڻ ايشيا کي سنڌ بجلي فراهم ڪري سگهي ٿي. پوري ڏکڻ ايشيا کي اها بجلي سئو سال جي لاء نه هوندي پر اها 1000 سال تائين هلي سگهي ٿي، 1000 سال تائين ۽ ٿر جو ڪوئلو ايترو ته بي پناهه ڪوئلو آ، ايترو ته بي پناهه ڪوئلو آ، جيڪڏهن ڇهه ڪروڙ ماڻهن ۾ انهي جي قيمت تقسيم ڪيون ڀلي هڪ گهر ۾ 15 50 ڀاتي هجن هر ماڻهو کي هر فرد کي ڏيڍ ڪروڙ روپيا اچي سگهي ٿو صرف ڪوئلو پر افسوس سان چئون پيا ته اڄ ڪوئلو سنڌ جي ملڪيت ناهي سنڌ جا حڪمران چپ ڪيون ويٺا آهن اتي نوڪريون پٽيوالا به انهن ماڻهن کي پيا رکن جيڪي سنڌ ڄاوا ناهن سنڌ گئس ملڪ جي 67% گئس سنڌ ڏي ٿي پر اسان سنڌين کي اتي مسجد جيڪڏهن پيش امام به رکندا ته گجرانوالا ۽ پنجاب جو رکن ٿا پر سنڌ جو رکڻ جي لاء تيار ناهن. تيل سنڌ ۾ ايترو نڪري ٿو پر تنهن جي باوجود به سنڌ جا ماڻهو بک، بدحالي، بيروزگاري جو شڪار آهن. اسان سمجهون ٿا اڄ سائين جي ايم سيد جي فڪر کان سوا سنڌ اسان نه بچائي سگهنداسين. اچو ته وري ٻيهر هٿ مٿي ڪري سنڌ سان پنهنجي محبت جو آزادي جو وچن ورجايون. سڀني کي آئون آخر ۾ ائين ئي چوندس ته جيئي سنڌ جيجل جو آهي قسم، جيسين آهي سينو ۽ سيني ۾ دم، ٿئي سنڌ خاطر جي سر به قلم، لاٽ ٻرندي رهي، ساٿ هلندو رهي، نوجوان ساٿيو سنڌ جا وارثو جيئي سنڌو ديس.